وتر سنبت عبيت هجراون أهجران في تأمينات حزات لكم التقرب مدباب السمون زي ساعة أخيل الله سلامتنا تقبلوا خبركم تخطاتلتنا كسافت أمن مربنا نمكتلكم بخبري إن عدمنا بغند في تأمينات نيوش تهجركم فيلم كابينة منسترات إيرترا بعيسان شمونتن مسكرن كل تشحن عسد شمونتن أبهلوي بوليتيكاوي معبالتات زوانا زغنا أخيبا أكايدو أبتا أخيبا بريزيدنت إسياس أفوركي أب زبانات خصيتن زل حدش بوليتيكاوي معبالتاتن مسوط أساسيرو أم بقاقاس زركبت أمور استراتيجيكاوي مدبات شركنتن بو منصر أب زغطل سلست وارحن كنيون بنفس وكف صلات كتكبر زلو عمامتن بزملكات سفيح مبرهيبو زبانا من 8 عامتات زاكل مقلباو استراتيجي عبيت حيلتات كقلقل بزتحاري بوليستات أب نويح كوينات كالصالق جتاتن بوليتيكاون قطباون قلولاتن تشميمو قزيف عنوات كم ورده بمذكار مجلس جمهورية بريزيدنت إسياس أفوركي أبزي قربا أوان أوشت إثيوبيان بزتغسه بوليتيكاو معبالتات أساسيرو أبزمدنا إيرتران إثيوبيان بزمسألوتي زبانا نتمدرخت سجيرو نابستفلي حدش موائل يأتو كمزلو أفليتو كابين منسترات إيرترا زوباوي شركنت أبزم زسعبو حمشت أعنو المتكلات حده لولاونت حد بمكببار بسلام بحبار منبار كلته نحبراوي ربحاتات زقلقل نايمت حبار مقان من الصار سلسته نالو تاوي ترى قداماو متقتاو زي عدن شركنت من مصرات 4 كنيو كلت أو زمدنات الزرقاح سلماون رقون قدبن موحاس بحبار مسرح 5 كلت أو صقاتات بموقس قاسن متحبارن دمر عقمي مال السينرجي بمفتار زباون على مون صلو معزاز كم زمركوس داقيمو آنسيرو أزي زباو قدبن شركنات زي نكرنا أفريقيا ترايزي كوني نهاجرات تفاسسنيل كحي بحرن هاجرات وشمت عربن ون زتقال اليوم كابينة منسترات إيرترا زباو شركنات حبراو بوليتيكاون دحنتاون مدبات انتلاي سنيت بوليسيزم دناتا توصاي كمزد ليو بمنصار أبزمز 3 وارح ندفتات شركنتاو مدبات المعات تصافي فوق ودا أبز السلاسل زلو صراح أصفحو زتيو أبتا أخيبا كم استقلت بغلتاون زباون ملكعات تحت غرص ودبات باسعين عسبن كالوت ماساتاتن من محياش مسوط أساسيرو كرب ساعات ماي أبايتي منقدتات الريا مراخبن كالي زتفال ليه محبراوي أقل غزاتن من معبال زباويان استراتيجيويان مسمرات المحداس المصفحين درجوز حلوه قبل معاتنا الزبا درخيت كقبر زخيل معلومة نفرتي نقداون اندستراون زباتات نملماء بقعات فاينانساو تكالات كبن مبال معدناون بحراون سقطات نممزماز بزملكات ود وطنا تداليو كقربيو مولانا يزوطنات زدما ابوشتاوي عقمن دغف مشاركته هاجراتن تكالاتن زمركوس كخونيو بريزيدنت إسياس هاجر بهاجر نزلو وشتاو كونتاتن جناك سجر زلو بدوتاتن مساية تخولتاتن عملكتو أبزهب مبرهي نزي تخصيت زلو حدش معبالتات ندحريت كملس زهكن زتورسي وشتاو صقمات كونه ناي قدام ألو تاوص الواتات بحلاف النتاوي منفس حبير كاب مقطام زحلفة تاريخ زيد قمل لكونة المفتار وهودن حيال سعر مكيات كم زدلي أسمير له زحلفة بدوهتات زوردها سيان كساران قليل كوانت زي نبره مكيثنايو بعوتو سيناينا زبالة بريزيدنت إسياس بمنصرو أزنا أتوزل حدش موائل بزي سراح حزوز ما الناس لزي اللي اتقزي زلزاني كم زي كونه وقادا كبيد نايسرحن مقوياين مدرخ مخانو الزخاخيرو كابينة منسترات إيرترا موداتا نزي حدش مدرخ بعد معنات نابرب حزبن هاجر نموعلو بقندو أم حيال زبيتا وعقمن بقعتنا تكيرو أسفيحو دحر مميات نفرق مع التزكايدو أخيبا زازينو
ብሃናጽ ሃገራዊ መንነት ሓደ ወለዶ ዝጽዕረሉ እቲ ካልእ ድማ ዝዛነየሉ ዘይኮነ ነፍሲ ወከፍ ወለዶ ክኽስኩሶን ከሕብሕቦን ዝግባእ ጉዳይ ምዃኑ ሓለቓ ጠቕላሊ ስታፍ ሚኒስትሪ ምክልኻል ኤርትራ ገሊጹ ንኣባላት መበል 32 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ዘካየደ ሰሚናር ንመስርሕ ህንፀት ኣካላዊ ትሕተ ቅርጽን ፖለቲካዊ ትሕተ ቅርጽን ዝምልከት ሰፊሕ መረዳእታ ዝሃበ ጀነራል ፊሊጶስ ብዋጋ ብሉጻት ዜጋታት ዝተረኽበት ናጽነት ንምዕቃብን ልኡላውነታ ንምውሓስን ግቡእ ትምህርትን ሞያን ዝዓጠቐ ንኹሉ እንተታት ብንቕሓት ዝምክት ብናይ ሓባር ኣተሓሳስባ ዝምእዘን ብቑዕ ዜጋ ከም ዘድሊ ኣብሪሁ ኣብቲ ንታሪኽ ኣመዓባብላ ሃገራትን ሓበራዊ ተመክሮ ኣህዛብን ብዝርዝር ዝገለጸሉ ሰሚናር ጀነራል ፊሊጶስ ውሑስ ቀጻልነት ሃገርን ህዝብን ንምርጋጽ ኣብ ንጹር ራእይ ዝኣምንን ሓድነት ዝሕላገቱን ንቑሕ ስልጡን ኣተሓሳስባ ዝውንን ከምኡውን ፍልጠት ዝመለለዩ ተባዕ መንእሰይ ምስ ሓያል ቁጠባን ሰራዊትን ምህላው እቲ እንኮ ምርጫ ምንባር ከም ዝኾነ ኣረዲዮ أبز عالم كم حزبي كم هاجر كتنبر كتكسل حادنة زحلاقته نقوح سلطون تكنولوجيز عتقة تبع من أسي مس حيال قطبان سراويتن مونان أتونكم مقديو زغانات كم رجال قال لي نحر نتمر رجال نحر أمين كاس سر حلو فوقا كل نجر زي كأن نجر يلا تبع من أسي تزيليو نقوح من أسي تزيليو تكنولوجيز عتقة من أسي تزيليو حادنة تزيليو نعم عالم تبعي خطر في مالتي رأي هاجر مسمار دلدل بوليتيكاوي والتهدراوي قطباوي دبلوماسيون بهلاون عرضتات مختم هنا سيادة الزبالة تقلال حلقة ستاف منستر مكالخال إيرترا منسيات رقيهم هاجراو عمامم كسلاسلو نزكاد زتفعل لي زحبرو شرحتات بنقحات كم كتوو كم زقبا أسمير اللو منسيات أب هاجراو مدبات المعاتن مختم أب معترا كهلوهم دخامات كإليو بلجاتات كعقابو عدلات كمزمزو سقاتات كا بنقحات كمكتو كم زقباز قلص جنرال فيليبوس محيال ودابة منسيات محيال هزباو جنبار محيال هزباو جنبار كا مرقاز بهالهزبي ارتراسل زخونة نقحاتن ودابة منسيات بمحيال بهجن رأين هزبنا مجهاد مدرخة وحلافنت نفسه كف زيقا مخانو أرديو تقلال حلقة ستاف منستر مكالخال إيرترا جنرال فيليبوس ولدي يوهانس هم وداتا صالا نربح هزبو زسوان حدر سماعتاتو بقبر زمن لسن منسي إيرترا لولا ونتات خبيرو هزبا بحبن زنبر الله هاجر كتكون كم زبقعت بمتكاس قعزو مخبار لولا ونتن من رقاز قطبا وحرنتن قنا حنساب الرقاز اسكايدك اسكا التحضر لسلا زيكونه ولدتات كم بهلي كورسي وزقباء مسرح مخانو أسمير اللو كم هزبي كروع حزب خوينا هنقصل تخوينا كم حزبي قطبانا خنا معمل تخوينا كم حزبي مع عالمنا بتكنولوجيا خنسرح عند حزب خوينا بحبار كنسبح خنسرح بحبار كنحسب بحبار شقرنا نفتح نصوت راحت المرازي تمهارو أبلات سلسان كلتن زوريا هاجروا أقل قلت أبزها بوريتو ببقوان الزوها باستمرتات أمدرع في الأطمن كل ما داون قحاتمن عبيا بركتو كم زلو بمتكاس أبصوات رايزي كوني انت اللاي أبتي كال أبيات تمرتن كل جاتن بيعتب كسر حلو تلابيام أب بارنتو أبد مع محدرة كتابة ميفيون روبيلان زتوكر عودة زتخكايدن كلو أب زبادو ببدما تمحل الافتح مامات نمكود تصار بوهدة المسرح زحق زات تقانيعهم كاب عسران حدن كسب 3 حدار عمل أكبابيتات زواجاش باركا كاي تمدي بزولو وفر كتابة ميفيون روبيلان وهدا زتفعل لي أكلات منقستي بمحيال أدمعنيتون من رقاز على عودة زتا بعسران حدن مسكرم أب بارنتو تقانيعهم شنفر منسترت عنا تزوبا توفر كتابة أبقو بعدميهم سرع كتابة زي رخبو كساب دك 15 عام زلو قلعن المختار لتوسخ دمانة حالفو زر زول الحمام روبيلا بخطابة نمكو تصار زعلم مخان بمحبار أبتكبارو جدن أبركتون أكلات منقستن محبراتن كعزة تصويعهم بزيكا زي أبتي أقات أمين قسقس مدبات كتابة أبتو زوبا زملكت متصنعتا وتصبصب كقربن كله اتعلامة شافنك كتابة بمسفح تعنا هتصاناتن قلعن محاسلة زخونة ترام محداراتن كالوت مسز بتوب وركب زلوان أكالاتن وساني كم زخونة أفليتو مبرخ نقحت حبرة السب أبتكبار نايت مدب مسرة وسيلة زخونة حزب أقدمو قبؤن نتصورن حبريتان خبوص حوزة دلك إدمام دلواتي قبر كم زلو بمحبار دما تعرفنا بزلو واكل تأوارح تكالات عنا أدلاي مقرابات كقبرات محجينوم
ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ እቲ ወፍሪ ንኽዕወት ንስፍሓትን ኣቀማምጣን ናይቲ ዞባ ኣብ ግምት ዘእተወ እኹል ቀርብ ክዳሉ ተላብዮም ብኻልእ ወገን ኣብ ዞባ ደቡብ ኣብ ከም ዝተሰረተ ጥዕናዊ ጎስጓሳት ብምክያድ ሕማማት ብሓፈሻ ተመሓላለፍቲ ድማ ብፍላይ ንምቁፅጻር ኣካላት መንግስቲ ብውህደት ክነጥፋ ክድፋኣሉ ምዃኑ ኣብ ከተማ ድባርዋ ኣብ ዝተኻየደ ርክብ ተገሊጹ ኣብቲ ርክብ ብፍላይ ማይ ወለድ ሕማማት ካብቶም ልዑል ኣተኩሮን ጥንቃቐን ዘድልዮም ምዃኖም ክጥቀስ እንከሎ ንጽህና ኣከባብን ምንጪ ማይ ንምርግጋጽ ቁልጡፍ ስጉምትታት ክውሰድ መዘኻኸር ቀሪቡ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ኣብዚ መዳይዚ ኣድማዒ ስራሕ ተምእተሰላሰለ ብምሕባር ብልሃርዝያን ዓሶን ንምቁፅጻር ዝተኻየደ ናይ ምፍዋስን ምክልኻልን ወፍርታት ጽቡቕ ውፅኢት ከም ተረኽቦ ኣብሪሁ ካብ እንስሳ ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማትን ዘይግቡእ ኣጠቃቅማ ናምስያን ንምእራም ቀጻሊ ጎስጓሳት ከም ዘድሊ ብምዝኽኻር ድማ ቀጻሊ ምንቅስቓስን ንተርእዮ ተመሓላለፍቲ ሕማማት ከጋድዶ ስለ ዝኽእል ዓብዪ ግምት ተዋሂቡ ክስራሓሉ ምዃኑ ኣስሜሩሉ ኣብ ዞባ ባረንቱ ብዝነበረ ህጡር ክራማትን ጻዕሪ ሓረስቶትን ኣብ 11,000 ሄክታር ዝተዘርአ ብልቱ መሸላን ስምስምን ኣብ ዘተኣማምን ደረጃ ከም ዝበጽሐ ኮለላ ዘካየዱ ክኢላታት ሕርሻን ኣባላት ምምሕዳርን ሓቢሮም ኣብ ምምሕዳር ከባቢ ዳሴ ዓናጉሉ ፎደ ኩልኩ ኮና ከርካሻ ሶሶና ሲሲማ ኣምታን ኣሸትን ድሕሪ ዝተኻየደ ዑደት ኣብ ማሓዳርቱን ዞባ ኣቶ ኣውሮል ጃኮሚኖም እቲ ተበፂሑ ዘሎ ደረጃ ውፅኢት ናይቲ ኣቐዲሙ ብምውሃድ ሰብ ማይ ሕርሻን ሓረስቶትን ዝተኻየደ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ምዃኑ ጠቒሱ ሓረስቶት ምህርቶምን ተረፍ ምህርቶምን ብግቡእ ክሳብ ዝእከብ ዕቱብ ምክትታል ክገብሩን እኽልን ሰዓርን ናይ ምኽዛን ባህሊ ከማዕብሉን ኣተሓሳሲቦም ሓፈሻዊ ኩነታት ዝራእቲ ናይ ሎም ዓመት ናይ ዓመት 2018 ተዓዚብናዮ ጽቡቕ ደረጃ ከም ዘሎ ሪና ኣለና ሓላፊ ኣሃዱ ቁጠባዊ ልምዓት ኣቶ ሄኖክ ጸጋይ ብወገኑ ብዝተገብረ ኮለላ ዝበዝሕ ዘራእቲ ኣብ ደረጃ ምሽዋት ከም ዝበፅሐ ክረጋገጽ ከም ዝተኻእለ ብምሕባር ሓረስቶት ምህርቶም ኣብ ቆፍኡ ክሳብ ዝኣቱ ብዝለዓለ ክቕጽልዎን ግቡእ ሓለዋ ክገብሩን ተላቢዮም ሓላፊ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ኣብ ንኡስ ዞባ ባረንቱ ኣቶ መብራህቶም ገብረ ህይወት ድማ ኣቐዲሙ ዝተኻየደ ሰፊሕ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ከምኡውን ንሓረስቶት ዝተዋህበ ስልጠና ምስቲ ኣስታት 550 ሚሜ ዝናብ ተደሚሩ ጽቡቕ ውፅኢት ተረኺብዎ ስለ ዘሎ ሓረስቶት ብዝለዓለ ክደፍእሉ ጸዊዑ ሎሚ ዓመት ጽቡቕ ዝርግሐ ዝናብ ነይሩ እቲ ዝናብ ክሳብ 550 ሚሜ ተመዝጊብሉ ዝርግሐ ከዓ ኣዝዩ ጽቡቕ ነይሩ እዚ ምኽንያት እቲ ዘራእትና ከዓ ኣዝዩ ኣብ ጽቡቕ ኩነታት ትርከብ ሓረስቶት ብወገኖም ዘራእቶም በፂሕዎ ዘሎ ደረጃ ውፅኢት ሰናይ ክራማትን ዝቐሰምዎ ሞያዊ ምኽርን ምዃኑ ጠቒሶም ኣብ ቀጻሊ መሬቶም ብግቡእ ኣደላዲሎም እቶታውነቶም ንምዕባይ ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጾም በአላይነት ሚኒስትር ትምህርቲ ኣብ ዞባታት አንሰባ ጋሽባልካን ሴቢና ቀይ ባህርን ዝነጥፋ ሞያውያን ማእከላት ስልጠና ውህደት ተሞክሮ ንምግምጋምን ኣብ መጻእ ተመላሊአን ንምስራሕ ፍኖተ መደብ ንምስኣልን ዝዓለመ ዓውደ ዘተ ኣብ ከተማ ከረን ተኻይዶም ኣብቲ ኣጋጣሚ እቲ ዕላማ ኣብ ሰለስቲአን ዞባታት ንዝካየድ ሞያዊ ስልጠናታት ብግቡእ ገምጊምካ ሽግራትን ንምፍታሕ ከምኡውን ንኣሰልጠንቲ ተወሳኺ ስልጠና ንምሃብ ምዃኑ ገሊጹ ሓለፍቲ ማእከላት ስልጠና ከረን ኣብ ቁርደትን ባፅዕን ጸብጻብ ንጥፈታቶም ድሕሪ ምቕራብ ኣብ ኣንፈት ዝጥቀማሉ ዘለዋ ካሪክለም ኣድማዕነት ውጥን ምህሮ ኣገዳስነት ውህድ ኣገማግማ ከምኡውን ኣብ መንጎተን መሰልጠኒ ማእከላት ዘሎ ፍልልይ ንምጽባቡ ክግበር ዘለዎ ዓሚቕ ዘተ ተኻይዱ እቲ ርክብ ሓደ ዓይነት ባይታ ፈጢሩ እወታዊ ስራሕ ንምዕማም ከም ዘኽእል ዝሓበረ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ዓበይትን ሚድያን ምዕባለታት ማእከል ስልጠና ከረን ኣገባብ ኣሰራርሓ ማእከል ሞያዊ ስልጠና ባፅዕን ንምፍላጥ ከምኡውን ድኽመታት ማእከል ሞያዊ ስልጠና ኣቁርደት ንምልላይ ከም ዘኽኣለ ጠቒሱ ነቶም መምህራን ተወሳኺ ስልጠና ንምሃብ ዘስርሕ ካሪክለም ምድላው ከም ዘድሊ ክግንዘቡ ከም ዝኽኣሉ ኣብሪሁ እቲ ካብ 15 ክሳብ 35 ዓመታት ንዝዕድሚኦም ብዝተፈላለዩ ምኽንያታት ትምህርቲ ንዘቋረጹን ማሕበራዊ ጸገማት ንዘለዎምን መንእስያት ኣብ ንኡስ ወከፍ ዓመት ንሰለስተ ኣዋርሕ ዝውሃብ ስልጠና ብቐንዱ መነባብሮኦም ንምምሕያሽ ዝሕግዝ ናይ መሰረታዊ ሞያዊ ስልጠና ዕድል ዝህብ ኮይኑ ከከም ከባቢኡ ኣብ ነጠጠባዊ መስኖ ኤሌክትሮኒክስ ማዕለማ ካይላ ህንፃ ኮምፒውተር ስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ ኤሌክትሪክሲቲ ምስራሕን ምጽጋንን ሰኪዐት መገጣጣም ሻምብቆታትን ኣሰራርሓ መግቢ ዓሳን ዘተኮረዩ
ዓለማዊ መዓልቲ መንእሰያት ውሕስ ሃዋህውን መንእሰያት ኣብ ትሕቲ ዝብል ቴማ ብምትሕብባር ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ኤርትራን ቤት-ጽሕፈት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራን ብ25 መስከረም ኣብ ኣስመራ ተኸቢራ ኣብቲ ስነ ስርዓት ኣቦ መንበር ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ኤርትራ መንእሰይ መሪሕን ቀላስን መደባት ምዕባለ ከም ምዃኑ መጠን ኣብ ልዕማታዊ መደባት ተራኡ ክዕዝዝ ውሕስ ሃዋህው ክህልዎ ኣገዳሲ ምዃኑ ጠቒሱ ንኣበርክቶ ኤርትራዊ መንእሰይ ኣብ ዝተፈላለየ መድረኻት ሞጊሱ نبيت صحفة ودب حبرات هاجرات أب إيرترا وكيلو قال زسمعه حلف بيت معكن حزبنا يتودب دما أو عالم أستا 400 مليون منسيات أب زي وحسكونات كم زركبو أم عبالة أوتو زقبا ترى ما بقومت أن تخالفكم زلو بمحبار عالمنا زلاء سلامة تونن منسيات دما بزي أفلالاي أبوليتيكاوي كتباو محبراون بهلاون مدبايات تساتفو أمك عزولاك تكون منتي كل تحبابي روك سرح كم زقبا أسميرو اللوم أبتا أقات أمي ترى استفلالاي أكلات أم مفتار وحس هواهون منسيات كمون وحس هواهون تمرتي أبزبلو زعباتات زيتك كايرن كله نتا معلتن مدمار ما استفلالاي بهلاو مسانا روتات قريبو ኤርትራን ነበርቲ ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ሙንሸን ጀርመን ከምኡውን ሮማን ሚላንን ኢጣልያን ጥምረቶም ዝሐይል ንቕሓቶም ዘበርኽና በርክቶኦም ኣብ ሃገራዊ መደባት ዘደንፍዕን ዲፕሎማስያዊ ንጥፈታት ኣሰላሲሎም ኣብ ጁባ ሪፐብሊክ ደቡብ ሱዳን ዝነብሩ ኣስታት 100 ኣባላት ምንቅስቓስ መንእስያት ህግደፍን ኣባላት ሓይሊ ዕማም ግንባር ወፃእን ብ23 መስከረም ኣብ ውጥን ንምዕባል ከተማን ገጠርን ዘተኮረ ዓውደ ዘተካይዶም እቲ ብተሓጋጋዚ ፕሮፌሰርን ኣማኻርን ኣብ ዩኒቨርሲቲ ጁባ ኢንጂነር ኣለምሰገድ ገብረ ኪዳን ዝተኻየደ ዓውደ ዘተ ትርጉም ከተማ ድሕረ ባይታ ኣድኻኹናን ንምዕባልን ከተማታት ኣብ ምምስራትን ንምዕባልን ከተማታት ዝረኣዩ ጌጋታትን ጉድለታትን ድሕረ ባይታ ኣብ መሰራርታን ኣብ ማዕባብላን ከተማታት ኤርትራ ምንጽጻር ከተማታት ኤርትራ ቅድምን ድሕርና ውጥንን ምምዕባል ከተማታትን ገጠራትን ከምኡን ቅድሚ ምስራትን ምምዕባልን ከተማታት ክማልኡ ዘለዎም ቅድመ ኩነታት ዝብሉ ኣርእስታት ዝሓቆፈ ነይሮም ውጥን ምዕባል ከተማን ገጠርን ብቴክኒካዊ መልክዕ ዝቐርብ ናይ ምዕባለ መወከሲ ዳእምበር ኣብ ሓደ ናይ ፕላን ወረቐት ቅርጽን መልክዕን ናይቲ ከተማ ዘርኢ ካርታ ወይ ንድፊ ጥራይ ዝሓዘ ከም ዘይኮነ ዝጠቐሰ ኢንጂነር ኣለምሰገድ መስርሕ ውጥን ከተማን ገጠርን ምስ ምቅያር ወይ ምምሕያሽ ማሕበራዊ ቁጠባዊ ኩነታት ኣቐዲሙ ወይ እውን ጎኒ ጎኒ ብቐጻልነት ዝኸይድ መስርሕ ምዃኑ ብምርዳእ ግቡእ መስርሕ ዘይማልእ ውጥን ኣሉታዊ ሳዕቤኑ ስለ ዝኸብድ እንተዘይተግበረ ከም ዝምረጽ ኣረድዮም أمباسادر إيرترا أب ريبابليك دوب السودان آتو يوهانس تخلي ميكائيل لابز اسمع قال برازيل مسوعات حزبتات إيرتران إثيوبيان ترخيب زلو ناي سلام هواهو أب قطبا خلتين هاجراتن زبانان بروه متاع زنصف مخان طايسو كل إيرترا وبحافشة من اسيات دما بفلاي أبز مدايزي موياون قطباون أبركتوم كازيزو بمزخخار مويا كطريو ناي موهلال لمدي كمعبلو أب بوليتيكاون دبلوماسياون نطفتات دما بلعول نقحاتن ودابين كساتفو كم زقبانا تصيرهم إذا غمزيلن كله هاجراوش ما قال إيرتران محبركم إثيوبيان أب كتما منشن جرمن بمخنيات سمع سلام كلتيان هاجرات بعسران كلتن مسكرم ناي سلام محزنة تنصم بلا كايدام تلعلي شدش تميت مرحة هايمانوت وكلتي امباستات عدمات عايش زيغاتات كلتيان هاجراتن وصاتنياتاتن استساتفوا تصمبل ببهلاون سنه طباون مسنادوتات استسنين يروم وكلت خلتي محبركمات أبز اسمعوا وقال تنعسر عامتات نخلتي حزبتات قاريدو تصنحهاهو ناي سلام بالصقنان حبراو متحققازن مدرخ مغيارو يوهانا دحر مبال نابز العالة ارزو نخمعبلن نخسفحن بز العالة كم صرحو عبريهم بهالو وغان إيرتراويان نبرت ميلانون رومان إيطاليا زخر مبال 57 عامت مجمار برتاو آلس حزب إيرترا بعسران سلستن مسكر مكايدهم أمباسادر إيرترا أب ريبابليك إيطاليا دكتور فسحات ام بيتروس ناقداسنت تعالتن هلو كنتات هاجرنا ملكيتو مبره دحر مهاب أمونغو إيرتران إثيوبيان استقبري ناي سلام سمع كمون مسكالوت قراو بتهاجرات زقبر زلو زمدنان متحققازن زلاقنتن قصالنتن نخهلو قبراو سقمتتات يوسد كم زلو طايسو إذا عوتات زي فرصعري متصمام حدنتن زي تتصعادنتن مخان بريهم حلفو ودباون كوماون قدايات اب إيطاليا آتو قرماي هبت ميكائيل بقيدو بحت مسكرم شحن شعات بيتسان حدن حزب إيرترا حرنتو بمسوعاتو نمرقاقات قريتو نعلتاو قالس استبقسلان شق حرنت زول لعلان علت سلزخونت اب تاريخ قالس حزب إيرترا نزل عالم اتذكر كبرت علت مخانا قليتهم مرحتن وننتن مكاين بحقتاتن ممحيتاتن موقعزيات مأزيزم كنطفو جنفر بعلم موقعزيا مدر زبا مأكل أزخاخيرهم እቲ ጨንፈር ንኤሪና ብዝሃቡ ሓበሬታ ኣገልግሎት መራሕቲ መካይን ኣብ ከተማን ገጠርን ንድሕነት ቀዳምነት ዝህብ ክኸውን ዓመታውን ዝካየድ ምርመራ ጥዕና መካይን ማለት ቦሎ ክላውዶ ድማ ዕቱብ ቆላሕታ ክህብዎ ኣተሓሳሲቦም
أبز حلفت شعات توارح لعلي 30,000 عبيتن ناشتن مكاين عمتاو بولو كلاودو كم زغبرا لعلي 600 مكاين دما حقاقات بعل مزم وقعازيا مدري بزي متقبارن بطال الله 2.5 مليون نعفا كم تقاطع حبيروم أبزوا معكل أب محبر استطرنفا لعلي 900 تاكس كم زلوا بمتقاس دما بوننتن مرحتن تاكس زرئه كابتستوسن تاريخ من العالم مخفال تحسد حقس لزغوني حزبي أب مقلعم تروخ عزز تمحتينهم نعبيات التمرتي نمرح مكينا بزملكت دما أبزوا معكل 76 أبيات التمرتي مالت أوتوسكوالا كم زلوا 75 ميتاويت كاباتن زمناويان ممهار مكاين كم زوننا اتن سرفاقنا نويح عد مزقبرا مخانا بمقلات بعل مزم وقعازيا مدري بزقبرو مكتتالين مكوتتارن أب تمهارو زرق زنبرا هالك جنزبن مدنو باياتن كم زقود الأرديوم بتمساسالي مرحلة تشكركرتي كونتاتن طعنان مكاينوم بغبو بمكتتال اب مقطع حدغاتات ترؤم كعززو ابزوادو ككايد ابزقني عمتاو مرمرا تشكركرتي مالت بولو كلاودو مزاخر قريبوم دحرتي خب شوعات نحاسك 17 مسكرم اب كتماتات من دفرا عد قيحن دق امحارن سلاسل مدب نترا بولو كلاودو املكيتو نيرينا حبريتا زهابي كاب مرمرتي عمتاو زغبر مرمرا طعنا مكاين اگدا سكان تخوني اتمسرتاو جن مرحت مكاين علتاو زغبرو مكتتال كم زخون سميرلوم مرمرا زقربا تشكركرتي ناي كالوتا قديمن مرمرا زغبرا نبرت داغماي قطيمن كيمصاون زتقاملو ناي مقوصار ميلا كم زلو نفس وقف ونان تشكركاريت انت تخايلو علتاو انت زي كوين دما ابسالست عنا مكينو كفتش زهاخيروم ጨንፈር መጓዓዝያ ምድሪ ዞባ ደቡብ መራሕቲ መካይን ዓመት መጽ ኣብ እዋን መርመራ ቦሎ ተሽከርከርቶም ንምጽጋን ንዝገብሮ ጉያ ብምንቃፍ ነዝን ምእራም ምስ ፖሊስ ትራፊክ ብምውሃሃድ ቅድምን ድሕርን ቦሎ ኣብ ዘሎ ግዜ ዘድሊ ምክትታል ከም ዝግበር ሓቢሮም يتو بهلين من بربار نمسنادن معقابن زكاد مصنعتي عمقوتن صفحاتن كهلوا كمون عبيت عدن فلطاتن زساتف كون بعسان 5 مسكرم بكتما كرنا بستخايل ركب مزخاخر قريبهم أبتي بدرجة زبع عن سبا أب هجراو فستيفال زقرب زلو بهلاون يتاون تحسن مقام استخايد ركب بالجهاتن حصرتاتن كابو بمقاس دما أم مسايك قبر بزعبا زلو بزرزر كمستزربه وكيل إرينا حبيرو وانا ليلترك في البهلن سبورتين زبع عن سباب زسمع قال فستيفال كرتشن عسر شمونتن أبياتان بهلن زنبرتو مقرون مهبتا من مدلدالن رحيب باب زخفت من بارو قليسو أما حدا زبع عن سبا دما قنا زي تبربري بلوس يتاو بهلن أفاو تاريخ سلازلو أما إكابن مسنادون زدل سعرك قبرت حساسيبو تساتفت بوغنوم نقسقاس لمعاتن انساتن زوج الحمدباتن زتأكبو رخوتات يتاو بهلن بقبوك عقبو زي تصنعو الرشاتات عميق مصنعتن تفتشن كقبر اللهم كمون مملمالن مور راسن من سياتو مكركو وهابو الزبلون كالو ترئيتاتن أقريبا كابتي زوبا كي وصانا ابستفلي كبابتا زوبا عن سبا اب نقدن كالا عودن بولكن بقجلن زتوافرو حربن تسنكلان كوينات نفسهم نابزخ الولو درجة يستقاقرو كمزلو حبيرام بمحبر السرح واللوم ناي متياسن لقحان عدل بزقبع تتقيمهم عصفا يسرحو كمزلو زحبرتهم سنكلان سالا تقيهم السرحو ابتسحو مدرخ كمزبصحو ابريهام أما تسعي ترنا في أمن وهدتهم من حيلهم أبرتعهم كسرحوا مخانوا بمرقاز دما أبدلدل بايتا لقيسهم نكبابيهم أبنت لو تكخون زلهم أمنت قليسهم حلافيها قراو محبر حرم نتسن كلام كينات إيرتراج انفر زوبا عن سبا أبزهاب حبريتا كابز مسلات 25 عمتها الزقبر محبر كان دعلامو نسن كلام بسرح زحاشي نابرا بمفتار كاب تصباينت مقلقال مخانو أبز مدايزد ما دحان سقيمو كمزلو أرديو حرب نتسن كلام كينات نفسهم كقولوا استثلم مدبات مبزحتهم أمازنتن دفاتن كم زنبارو تقيس دما نابلات محبر زوهاب سلطنتاتن زقبر مكهتالن أزيو حقاز ترا كم زلوان السيرو أما وداتا دما بستفل لي مخنيات تتقمتك خونو زي صنحو أبلات أبزدلي وعودو توافيرم كسرحو محبر كحق زمدلو مخانو أرقاقيسو أب عسات الشدشين من محدارات كباب نزوبا دك أمحارن من رجال محدر تخبابن هكايت سرحن كمون النبابر تعد تغايدو أب زين 3 عامات مزاقل قالون متك استغايد مرجع شو عترك أنستي زركبوا ما محدر تخبابي كمون عترك أنستي زركبوا ما كايت سرح كم تمرت وكل إيرين حبيرهم
ፍርቂ ናይቶም ዝተዓወቱ ደቂ ኣንስትዮ ምዃነን ሰሪፅኑ ዘሎ ንቕሓት ዘርእዩ ዝበሉ ኣካየድቲ ናይቲ ምርጫ ዝተመርፅዋ ማሕደርቲ ከባቢ ህዝቢ ንዘሰከሞም ሓላፍነት ብቕንዕናን ተወፋይነትን ከተግብሩን ኣብ መደባት ልምዓት መሪሕ ተራ ክፃወቱን ኣዘኻኺሮም ኣብ ዞባ ደቡብ ካብ መወዳእታ ወርሒ ነሓሰ ጀሚሩ ክሳብ ሕጂ ኣብ ነብዙ ዞባታት ዓዲ ኋላ ዓዲ ቀይሕ ፀውረና ማይ ዓይኒ ዓረዛ ድባርዋን ማይ ምነን ምርጫታት ኣመሓደርትን ኣካየድቲ ስራሕን መምሕዳራት ከባቢ ተኻይዱሎም ኣብ ዛውኑ ዞባ ድባርዋ ብ1.2 ሚልዮን ኣፋት ዝተዋደደ ፕሮጀክት ቀረብ ማይ ብ23 መስከረም ተመሪቖም እቲ ፕሮጀክት ምህናፅ ዒላ ሙኽዓትን ምዝርጋሕን ን3 ኪሎሜትር ዝዝርጋሕ መስመር ማይ ምህናፅ 4 ነቑጣታት ዕደላ ማይ ምስራሕ ባስካን ናይ ቦታት መዕደል ነቑጣን ከምኡውን ምህናፅ ንጀነሬተር ዝኸውን ገዛ ዘጠቓለለ እዩ እዚ ብውህደት ኣብ ዓዲ ሃሎ ዝርከብ ትካላት መንግስትን ነበርቲ ዛውልን ዝተሰላሰለ ፕሮጀክት ንዝፀንሐ ፀገም ነባረ ፍታሕ ዘምፅእ ምዃኑ ነቲ ስራሕ ዝመርሑን ዝከታተሉን ክኢላታት ሓቢሮም ኣብቲ ስነ ስርዓት ምምራቕ ኣመሓዳር ነብሶ ዞባ ድባርዋ ኣብ ዘስምዑ ቃል ነበርቲ ዛውል ካብ ነዊሕ እዋን ብሃንቀውታ ክፅበይዎ ዝፀንሑ ፕሮጀክት ተግባራዊ ብምዃኑ ዮሃና ድሕሪ ምባል ነበርቲ ንውሕስነት ፕሮጀክት ናይ ምሕደራን ሓለዋን ኣገባባት ከተኣታትዉ ኣዘኻኺሩ ነበርቲ ብወገኖም ነቲ ስራሕ ንምዕዋት ልዑል ኣበርክቶ ንዝገበሩ ኣካላት መንግስቲ ድሕሪ ምምስጋን ካብኣቶም ዝሕተት ከማልኡ ቁርባት ምዃኖም ኣረጋጊፆም ድሕሪ ዝሓፀር መሰጋገሪት ዝስዕብ ኣብ ውሽጢ ሰሙን ካብ ዝነበሩ ዓበይቲ ኣህጉራዊ ፍጻሜታት እዩ ሕጂ እውን ንምክትታልኩም ደጊምና ብኽብሪ ንዕድም ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ሕማም ኢቦላ ንምግታእ ዝካየድ ዘሎ ፃዕሪ ብሰንኪ ፀጥታዊ ዘይምርግጋእ ይተዓናቐፍ ከም ዘሎ ውድብ ጥዕና ዓለም ሓቢሮም እቲ ውድብ ብሰንኪቲ ብዕጡቃት ወገናት ዝካየድ ዘሎ ተደጋጋሚ መጥቃዕትታት ክኢላታት ጥዕና ብፍላይ ናብ ምብራቃዊ ሸነኽ ኮንጎ ክበፅሑ ከም እተፀገሙ ኣረዲኡ ከም ሳዕቤኑ ድማ ግዳያት ሕማም ኢቦላ እዋኑ ኣገልግሎት ክታበት ክረኽቡ ከም ዘይከኣሉ ገሊጹ ኣብታ ምዕራባዊት ኣፍሪቃዊት ሃገር ተላቢዑ ዘሎ ሓድሽ ለበዳ ኢቦላ ዛጊት ልዕሊ 100 ሰባት ከም ዝሞቱ እዩ ዝቃላሕ ዘሎ ፀጥታዊ ዘይምርግጋእ ኮንጎ ብሓፈሻ ምብራቃዊ ሸነኽ ድማ ብፍላይ እንተዘይተማሓይሹ ኣብታ ሃገር ክህቦ ፀንሐ ኣገልግሎት ከቃርፆ ከም ዝኽእል ውድብ ጥዕና ዓለም ዘጠንቅቕ ዝሓለፈ ሰሙን ኣብ ምብራቃዊ ሸነኽ ኮንጎ ብዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 21 ሰባት ከም እተቐትሉ ፀብጻባት ይጠቕሱ ካብታ ሃገር መንነቶም ዘይተፈልጠ ዕጡቃት ብ22 መስከረም ኣብ ምብራቃዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ብዘካየድዎ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 16 ሰባት ተቐቲሎም ዝበዝሑ ግዳያት ናይቲ ኣብ ዞባ ቤኒ ዝተኻየደ መጥቃዕቲ በርጌስ ምዃኖም ዝሓበሩ ሰመዝቲ ሃገር ዓሰርተታት ከም ዝቆሰሉ እውን ሓቢሮም ድሕሪ መጥቃዕቲ ኣብ መንጎ ኣባላት ሰራዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን እቶም ዕጡቃትን ምልውዋጥ ተኽሲ ከም እተኻየደ እቶም ሰበስልጣን ብተወሳኺ ገሊፆም ዕጡቃት ብብዝሒ ኣብ ዝቃሳቀስሉ ምብራቃዊ ኮንጎ ብዝካየድ ተደጋጋሚ መጥቃዕትታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ፀብጻባት ይጠቕሱ ቻይና ዝመጽእ 6 ሕዳር ንዝካየድ ባይተኣዊ ምርጫ ኣሜሪካ ንምዝራግ ፈተነታት ተካይዳላ ክብል ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብ26 መስከረም ኣብ ዘስምዖ መደረ ወቂሱ ፕሬዚደንት ትራምፕ ኣብ መደረኡ ብዝወስዶ ዘሎ ተሪር ቁጠባዊ ፖሊሲ ዘይተሓጎሰት ቻይና ንሱን ብኡ ዝምራሕ ሰልፊ ሪፓብሊካንን ኣብ ባይተኣዊ ምርጫ ብዓብላሊ ድምፂ ከይዕወት ፈተነታት ከም ዘካየደት እዩ ዝኸስስ ዘሎ እንተኾነ ግን ፕሬዚደንት ትራምፕ ነቲ ክሲ ዘረጋግፅ ዘቕረበ መርትዖ የለን ቻይና ነዚ ብፕሬዚደንት ትራምፕ ዝተዋሃበ መግለፂ ኣትሪራ ደፂጋቶላ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቻይና ኣብ ዝሃበ መግለፂ ሃገሩ ኣብ ትሕቲ ዝኾነ ህመት ኣብ ውሽጣዊ ጉዳይ ካልኦት ሃገራት ጣልቃ ከም ዘይተኣቱን ከምዚ ዝበለ ስጉምቲ ከም ዘይትወስድን ብምንጻር ምስ ኣሜሪካ ዘሎ ፍልልይ ብዝርርብ ክፍታሕ ይኽእል ኢላ ከም እተኣምንን ንዕኡ ከም እትሰርሕን ገሊፅሎም እዚ ፕሬዚደንት ትራምፕ ኣቕሪብዎ ዘለዎ ወቀሳ ንዝምድና ናይዘን ብንግዳዊ ዘይምቅዳው ተተፋኒንን ዝርከባ ኣሜሪካን ቻይናን ናብ ቃራና መገዲ ዘምርሕ ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ ብኻልእ ወገን ኣሜሪካ ንደሴት ታይዋን ክትሸጠላ ወጢናቶ ዘላ ኣፅዋር ክተቋርጾ ቻይና ፀዊዓ ቻይና ንፃውዒት ዘቕረበት ኣሜሪካ ነታ ደሴት ዋጋ $330 ሚልዮን ነፈርቲ ውግእ ክትሸጠላ ምዃና ብ24 መስከረም ድሕሪ ምሕባራ እዩ እቲ ውጥን ምሉላውነት ሃገሩ ዝፈታተን ምዃኑ ዝጠቐሰ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ኣብ ተግባር ከይውዕል ፀዊዑሎም እቲ ናይ መሸጣ መደብ ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተፈጢሩን ዘሎ ዘይምቅዳው መሊሱ ክጋድዶ ከም ዝኽእል ተንተንቲ ይእምቱ ኣሜሪካ ዝሓለፈ ዓመት ንደሴት ታይዋን $1.4 ቢልዮን ዝዋጉ ኣፅዋር ክትሸጠላ ድሕሪ ምስምምዓ
ቻይና ተቃውማ ከም ዘስምዐት ጸብጻባት ይጠቕሱ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንቻይና ብምኽንያት ካብ ሩስያ ሸመተት ኣጽዋር እገዳ ከም ዘጽድቐላ ይዝከር ኣብ ተመሳሳሊ ፍጻሜ ኣሜሪካን ቻይናን ኣብ ነንሕድሕደን ዝስልዑ ወሰኽ እታው ቀረጽ ብ24 መስከረም ተግባራዊ ኮይኖም በዚ መሰረት ኣሜሪካ ኣብ ልዕሊ $200 ቢልዮን ዝዋጉ እታው ኣቑሑ ቻይና ናይ 10 ሚእታዊ ተወሳኺ ቀረጽ ክትውስን ከላ ቻይና እውን ኣብ ልዕሊ $60 ቢልዮን ዝዋጉ እታው ኣቑሑ ኣሜሪካ ተመጣጣኒ ስጉም ተወሲዳላ ኣሜሪካ ዝወሰነቶ ታሪፍ ንልዕሊ 6,000 ዓይነታት ንብረት ቻይና ብሓፈሻ ኤሌክትሮኒካዊ ኣቑሑ ድማ ብፍላይ ዒላማ ዝገበረ ምዃኑ ተገሊጹ ቻይና ብዝወሰደቶ ስጉምቲ ድማ ፍርያት ሕርሻ ኣሜሪካ ዝያዳ ብኣሉታ ከምጽሎ ተፈሊጡሎም ክልቲአን ሃገራት ተቐዲመን ኣብ ልዕሊ $50 ቢልዮን ዝዋጉ ኣቑሑ ሓድሕዳዊ ወሳኺ ቀረጽ ከም ዝወሰና ዘመልክቱ ጸብጻባት እዚ ተደጋጋሚ ስጉምትታት እዚ ኣብ መንጎአን ዝተፈጥረ ንግዳዊ ዘይምስምማዕ ከጋዶ ከም ዝኽእል ይእምቱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፔዮ ሃገሩ ነቲ ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ውግእ ክብል ዝገለጸ ኩነታት ከም እትዕወተሉ ብ23 መስከረም ገሊጹ ቀዳማይ ሚኒስትር ጃፓን ሺንዞ አቤ ጎን ኣብ ከተማ ኒውዮርክ ዝቀናዕ ዘሎ መበል 73 ዋዕላ ሓፈሻዊ ባይቶ ሕብረት ሃገራት ምስ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ተራኺቡ ኣብ ምዕባል ክልተኣዊ ንግዳውን ቁጠባውን ዝምድና ዘተኮረ ዝርርብ ኣካይዶም ድሕሪ ትርክብ ኣብ ዝሃብዎ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ ፕሬዚደንት ትራምፕ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ነጻ ናይ ንግዲ ስምምዕ ንክህሉ ዝርርብ ክጅመር ከም እተራራድኡ ሓቢሩ ቀዳማይ ሚኒስትር ኣበ ብወገኑ ንክልቲአን ሃገራት ብማዕረ ዘርብሕ ቁጠባዊ ዝምድና ክምስረት ከም ዘድሊ ብምጥቃስ እዚ ኣብ መንጎአን ዘሎ ናይ ንግድን ወፍርን ዝምድናታት ከም ዘዕብዮ ዘለዎ ጽኑዕነት ገሊጹ ፕሬዚደንት ትራምፕ ምስ ጃፓን ኣብ ዝካየድ ንግዳዊ ምልውዋጥ ንዘሎ ናይ ልዕሊ $60 ቢልዮን ንግዳዊ ዘይምዕሩይነት ከም ዘተሓሳሰቦ ብምንጻር ነቲ ፍልልይ ንምትዕራይ ዝተመሓየሸ ንግዳዊ ስምምዕ ኣብ ዝሓፀረ እዋን ክግበር እዩ ክጽውዕ ጸኒሑ ልዕሊ 2 ሲሶ ካብዚ ንግዳዊ ዘይምዕሩይነት ሰደድ ተሽከርከርትን መቀያየሪ ኣቑሑትን ጃፓን ናብ ኣሜሪካ ዝፈጠሮ ብምዃኑ ድማ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ እታው ተሽከርከርትን መቀያየሪ ኣቑሑትን ጃፓን ተሪሩ ወሰኽ ቀረጽ ከይንብር እዩ ክስጋእ ጸኒሑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብቲ ኣህጉራዊ ዋዕላ ምስ ፕሬዚደንት ኢራን ክራኸብ መደብ ከም ዘይብሉ ኣፍሊጡ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማይክ ፖምፔዮ ብ23 መስከረም ኣብ ዝሃቡ ጋዜጣዊ መግለጺ ፕሬዚደንት ትራምፕ ፕሬዚደንት ሩሓኒ ክራኸብ ከም ዝኽእል ኣሚቱ ነይሩ ይኹን እምበር ፕሬዚደንት ትራምፕ ምናልባት ኣብ ካልእ እዋን እምበር ኣብዚ እዋን ምስ ፕሬዚደንት ሩሓኒ ክራኸብ ከም ዘይኮነ ብ25 መስከረም ብማሕበራዊ መራኸቢ ትዊተር ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኣነጺሩ ብዘይካዚ ፕሬዚደንት ትራምፕ ድሕሪ ኣስታት 40 ዓመታት ምስ መራሒ ኢራን ክራኸብ እንትኾይኑ እውን ምስ ፕሬዚደንት ሩሓኒ ዘይኮነ ምስ ሃይማኖታዊ መራሕቲ ሃገር ኣይቶላህ ዓሊ ኻሚኒ ክኸውን ከም ዝደሊ እዩ ኣፍሊጡ ፕሬዚደንት ሓሰን ሩሓኒ ብወገኑ ብ24 መስከረም ኣብ ዝሃቦ መግለጺ ምስ ፕሬዚደንት ትራምፕ ክራኸብ መደብ ከም ዘይብሉ ገሊጹ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ካብቲ ኒውክሌሳዊ መደባት ኢራን ዝምልከት ስምምዕ ድሕሪ ምስሓቡን ኣብ ልዕሊ ሃገር ተወሳኺ እገዳ ድሕሪ ምጽዳቑን ዝምድና ክልቲአን ሃገራት መሊሱ ከም ዝሓሽከረ ይፍለጥ ነስ ሰሙን ኣዳሊናዮ ዝነበርና ትሕዝቶ መደብና እዚ ክትከታተሉ ጸናሕኩም ነይሩ ዝኸበርኩም ተዓዘብትና ዝመጽእ ዘሎ ሰሙን ኣብ ተመሳሳሊ ሰዓት ይኮን ምርኻብና ክሳብ ሽዑ ብሩህ ቅነ